قلات ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 4 ڀارتي حمايتي دهشتگرد مارجي ويا. I S P R موجب 1 نومبر جي رات سيڪيورٽي فورسز قلات ۾ فتنه الهندوستان جي دهشتگردن جي موجودگي جي اطلاع تي انٽيليجنس بيسڊ آپريشن ڪيو. سيڪيورٽي فورسز دهشتگردن جي ٿاڪن کي سرائتي طريقي سان نشانو بڻايو. آپريشن ۾ 4 ڀارتي حمايتي دهشتگرد مارجي ويا، هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو. مارجي ويل دهشتگرد دهشتگردي جي ڪيترن ئي سرگرمين ۾ ملوث هئا. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران قلات ۾ دهشتگردن خلاف ڪامياب آپريشن تي سيڪيورٽي فورسز کي ڀيٽا پيش. صدر چئني ڀارتي حمايتي دهشتگردن جي خاتمي کي قومي سلامتي لاء وڏي ڪاميابي قرار ڏنو. سيڪيورٽي فورسز ۽ قانون لاڳو ڪندڙ ادارن جي عزم جي واکاڻ. صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته قوم سيڪيورٽي فورسز سان گڏ آهي ۽ دهشتگردي جي لعنت جي مڪمل خاتمي لاء پرعزم آهي. وزيراعظم شهباز شريف چيو ته ملڪ مان دهشتگردي جي مڪمل خاتمي تائين جنگ جاري رهندي. حڪومت 27هين آئيني ترميم هلندڙ مهيني پارليامينٽ مان منظور ڪرائڻ لاء پلان تيار ڪري ورتو. 27هين آئيني ترميم تي سياسي اتفاق راء لاء اتحادي جماعتن سان رابطا تيز ڪرڻ جو فيصلو. ذريعن موجب حڪومت پاران پي پي کانپوء M Q M, Qaf league ۽ I P P, A N P ۽ J U I جي قيادت سان مشاورت ڪئي ويندي. 27هين آئيني ترميم ۾ وفاق جي اختيارن ۾ واڌ، اين ايف سي ايوارڊ ۾ ترميم، آئيني عدالتن جو قيام ۽ ججن جي بدلين جي تجويز شامل آهي. فيلڊ مارشل جو عهدو آئيني بڻائڻ لاء 27هين آئيني ترميم ۾ تجويز پڻ شامل آهي. 18هين آئيني ترميم ۾ صوبن ۽ مرڪز وٽ جيڪي وسيلا آهن ان ۾ توازن جي ضرورت آهي، آئين ۾ بهتري لاء ترميم ڪئي ويندي. 27هين آئيني ترميم تي به اڃا مشاورت جي شروعات ٿي آهي، اتحادين سان مشاورت کانپوء شيون سامهون آڻينداسين، وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله جون خانگي ٽي وي سان ڳالهيون. چيائين 27هين ترميم کي اهڙي خوفناڪ شيء بڻائي پيش ڪيو پيو وڃي جهڙو طوفان هجي، اتفاق راء بنا ڪا به آئيني ترميم نه ٿيندي. 18هين ترميم ۾ صوبن جي اختيارن تان پوئتي هٽڻ مناسب نه هوندو ۽ ممڪن به نه هوندو. صوبن جي اختيارن تي پيپلز پارٽي اتفاق راء پيدا ڪئي. پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ M N A Shazia Marri جون خانگي ٽي وي سان ڳالهيون. چوي ٿي حڪومت باقاعدي پيپلز پارٽي سان 27هين آئيني ترميم جي حوالي سان رابطو ڪيو. وزيراعظم شهباز شريف، صدر آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري سان ملاقات ۾ 27هين ترميم تي حمايت گهري آهي. 27هين ترميم بابت پيپلز پارٽي جي سي اي سي ۾ فيصلا ڪيا ويندا. پيپلز پارٽي سمورين شين کي پنهنجي اصولي موقف تي ڏسندي. جيڪڏهن حڪومت ڪنهن شيء تي متفق آهي ۽ پيپلز پارٽي کي متفق ڪرڻ چاهي ٿي ته ان تي ڳالهه ٻولهه ٿي سگهي ٿي. دوحا ۾ گڏيل قومن جي انتظام هيٺ 3 ڏينهن جي عالمي سماجي ڪانفرنس صدر آصف علي زرداري ڪانفرنس ۾ شرڪت لاء پهچي ويو. ڪانفرنس ۾ گڏيل قومن جو سيڪريٽري جنرل انتونيو گوتريس به شريڪ. تقريب ۾ مختلف ملڪن جي سربراهن جي شرڪت. صدر آصف علي زرداري ڪانفرنس کي خطاب ۾ پاڪستان جي سماجي ترقي ۽ جامع معاشي ترقي جي قدمن تي روشني وجهندو. اسرائيل آمريڪي صدر جي موجودگي ۾ ٿيل غزه امن معاهدي تي عمل ڪري انسانيت کي بچائڻ لاء ڀرپور ڪوششون ڪرڻيون پونديون. غزه ۾ امن لاء ڪوششن تي عمل جاري آهي، نائب وزيراعظم اسحاق ڊار جو تقريب خطاب. سندس چوڻ آهي ته آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي موجودگي ۾ غزه امن معاهدي تي صحيحون ٿيون، عالمي امن جي ڪوششن ۾ غزه ۾ امن جي ڳالهه ٻولهه ٿي، پاڪستان ۽ عرب اسلامي ملڪ غزه ۾ امن لاء خلوص نيت سان ڪوششون ڪري رهيا آهن. ڪراچي جي علائقي گارڊن ۾ ڊمپر جي ٽڪر ۾ مڙس فوت ۽ زال زخمي ٿيڻ واري واقعي بابت 2 ڪيس داخل. ڊمپر ايسوسيئيشن جي اڳواڻ لياقت محسود خلاف 2 ڪيس داخل ڪيا ويا. حادثي ۾ فوت ٿيل شاهزيب جي ڪجهه مهينا اڳ شادي ٿي هئي. حادثي ۾ نوجوان جي فوت ٿيڻ بعد مڇريل ماڻهن جي احتجاج دوران ٽرانسپورٽر اڳواڻ لياقت محسود جي گارڊن فائرنگ ڪئي هئي. حيدرآباد ۾ ڊينگي وائرس وگهي وڌي هڪ مريض فوت، فوتين جو انگ وڌي 30 ٿي ويو. لطيف آباد نمبر 11 جو رهواسي شميم شيخ ڪراچي جي خانگي اسپتال ۾ ڊينگي سبب فوت ٿي ويو. جروار ويجهو وڏيري جي مبينا تشدد ۾ فوت ٿيل پيرسن جو ڪيس داخل ڪيو ويو. مقتول پيرسن خان محمد گبول جي ڀاء جي فرياد تي وڏيري علي بوزدار ۽ سندس ڀاء دادن بوزدار مٿان قتل ڪيس داخل ڪيو ويو. فريادي جو چوڻ آهي ته خان محمد گبول پنهنجي زمين تي ڪم ڪري رهيو هو ته وڏيري پنهنجي ڀاء سان گڏجي پيرسن مٿان تشدد ڪيو، جنهن ۾ هو ٿڏي تي فوت ٿي ويو. ڪيٽي بندر ڀرسان کاجر ڪريڪ وٽ سمنڊ ۾ هڙو ٻڏي ويو، 19 ماهيگيرن کي بچايو ويو، هڪ مهاڻو گم، اونهي سمنڊ اندر مڇي ماريندي هڙو ٻڏي ويو، مقامي مهاڻن 19 ماهيگيرن کي بچائي ورتو، مهاڻو آصف ڪلمتي هٿ نه اچي سگهيو، وارثن پاران گم ٿيل ماهيگير جي ڳولها لاء مدد جي اپيل. اقبال اسٽيڊيم فيصل آباد ۾ 17 ورهين بعد انٽرنيشنل ڪرڪيٽ جي واپسي، پاڪستان ۽ ڏکڻ آفريڪا وچ ۾ پهرين one day match Iqbal stadium ۾ کيڏي ويندي، شاهين شاهه آفريدي پهريون ڀيرو ون ڊي انٽرنيشنل ٽيم ۾ team جي قيادت ڪندو.